بلوچستان میں سردی کی لہر برقرار، قلات میں شدید سردی سے درجہ حرارت -8 degree centi grade record کیا گیا۔ گیس بندش کی وجہ سے عوام مہنگے داموں پر لکڑی خریدنے پر مجبور۔ سردی کی شدت بڑھنے کے ساتھ لکڑی کی قیمتوں میں بھی دگنا اضافہ ہو گیا ہے۔ فی من 1300 روپے تک جا پہنچی ہے۔ شہریوں نے وش ٹی وی سے گفتگو کرتے ہوئے کہا کہ ایلم کل آن زیادہ مہنگائی، اول تو انسانی مخلوق عوام مہنگائی بڈیفینے۔ ارٹمیکو 1000 روپئی، 1100 روپئی دا یخ ئنا دا مسلسل کہ ارے تو اسہ یخ چلینگ ٹی ننے 1100، 1000 روپئی پاٹ من ملنگ ٹی ءِ۔ اور ہرا ہربوئی نا ننا جند ئنا صنوبراک اریر، درخت آک اریر، اوڑے پاٹ ہم ارے۔ اسٹ تو سرداری نظام ءِ، گیس ئنا دا حال ءِ، ایل پی جی گیس۔ اراتا تو گیس if, صرف برا ہنا میٹر آک خلوکو، نن اوفتے کہ کرے بل پر کننگ ٹی ان۔ اچھا، the gas ملنگ ءِ ننے کبھی 240 آ، کبھی 250 روپئی۔ نہ پاٹ ءِ، نہ بجلی ءِ، نہ گیس ءِ، ہچ اف قلات۔ 1200 روپئی من لگا۔ ابو بونم ہرا ٹالا ہم بون ہچو پاٹ رسینگ۔ لیکن لہذا نے نن دا ڈی سی صاحب آن بھلا تین تینا پاٹ ءِ یلہ کے۔ جنگلات نا کٹائی نا پابندی عائد ءِ، پاٹ ملنگ ٹی افک، اگہ جاگہ اس ملک ہم تو 1200 روپئی، 1300 روپئی من لگانے۔ تو دا مہنگائی ٹی غریب چنا ارا کہ پاٹ ہلے یا ارانا کرے، ایلو اخراجات آتے پورا کے۔ نن گورنمنٹ آن ہندا کینہ کہ کم از کم دا یخی ہلک کائک و دافتے کم از کم گیس نا فراہمی ٹی یقینی بنائے۔ گھروں میں جلانے کے لیے لکڑی جو عام طور پر 700 روپے من فروخت ہوتی تھی، اب سردیوں میں 1300 من فروخت ہو رہی ہے۔ یہی وجہ ہے کہ اب شہریوں کے لیے لکڑی کا استعمال بھی مشکل ہونے لگا ہے۔ شہریوں کا کہنا ہے کہ کمر توڑ مہنگائی میں سردی سے بچنے کے لیے لکڑی خریدے یا پھر گھروں کے دوسرے اخراجات کو پورا کرے۔